सब्सक्राइब कीजिए हमारा चैनल और दबाएं इस बेल आइकन को ताकि आपको रेगुलर नोटिफिकेशन अपडेट्स मिल सकें। सुभान अल्लाह कह सकते हो तो कह नहीं, आवाज स्टेज तक आनी चाहिए, जरा मिलके कहिए। दोनों हाथ उठा के कहोगे आवाज बढ़ जाएगी। बस ये आलम नजर आना चाहिए। मैं दावत दे रहा हूँ आलम इस्लाम के मुमताज मारूफ जलील क़द्र कारी, बहुत खूबसूरत पढ़ते हैं, पूरी दुनिया में आपको सुना जाता है। शहर लाहौर दाता की नगरी से आपका ताल्लुक है। ज़ीनतुल कुर्रा फ़ख्र कुर्रा कारी मोहम्मद रफीक नक्शबंदी साहब बारगाह रिसालत माप सल्लल्लाहु अलैहि वसल्लम में नजराना अक़ीदत पेश करने की साथ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يقنت منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها وأعتدنا لها رزقا كريما. يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية
ويطهركم تطهيرا. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم اذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة. إن الله كان لطيفا خبيرا. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والشمس وضحاها والقمر إذا بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا بسم الله
والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بعد أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك
بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العلي العظيم
صدق رسوله النبي الكريم الأمين सुभान अल्लाह, माशाअल्लाह। हाज़रीन गिरामी क़द्र, आप समात कर रहे थे आलम इस्लाम के इंतहाई मोतबर, मुमताज, मारूफ कारी कुरान, कारी मोहम्मद रफ़ीक नक्शबंदी